سلام كم يتمسيو خبرات خالتي فنو ار تي في لو مثل 11 ساعه شعت سدالو زينا مسنا روحنا لكم كريمنا لنا مكتالكم خبر زعدم ادي بعبدي فيلما ارست زينا ابزو بعد سبب زكاي زلو صعرن فتات لك سدم كما وسرتي حس كم زلو تغليزو أبيات تمرتن وزوباتات باصعن عدو خالان وبلوصات تمهارون سليمان أبنو زوبا معيني وفراتات متسقان حمد زرقا يكايدا له أب كازان سبعو قدايات قزياو مقراس تقصخ قبل زغر التوعيث المحايلة نمزو تقاليحو ميتين سمانا شوعتن هاجرات عبلع لكيوات أن يعزو اللغو تباون نقداون نقد أمريكا خلع التوعين حزباوي ريبابليك تشاينا سراويتا قدام موسيقات مبدا عبلعو تتنقب كمزو محبيرا زرزر زينا أزوب عن سما دم بملقاس ترقت عالمنا نقتصل بزبل تيما أمنو الزوباتات عاد كليزان إلى برعد حمل مالون كرنن عوت نايلكس دم مدبات سلاسيلوم وكيليرينا بيتيل سلومون بزعبازيز الأخوتو تصبصابالو فرتنا عندهم كتوربا أبزوب عن سبا تحستو بانك دم نمسسان زكايد زلون أي ولنتاو لكس مدبات كما وسارتي حزب مهلاو زتبابع عوتيت يركبو خمزلو تقليتهم أبو منبر محبر ولنتوين لقست دم أبتو زوبا أتو آنور همد نيرينا أبزهب حبريتام نتفتات محبر طبوق غزغاس يري خمزلو بمدقاس أب كتلشين عسر تشعتن أستاد سلسة ميت الزنبرة أطرا أبالات أبزوان زي نابل على حد الشحكب كمزبال أبرهم أبتو مهارو طرايت حاتيرو زنبرة مدبات لقسدم أبزوان أب سراويت سارحتنياتات منقستن كالوت أكلات حبرة السبن تزرقيع خمزلو زقالت أتو آنور إذا أم مستح قطر لقستن نقحت حبرة السبن عب إجام كمزلو حبيروم لو ما عمت استخايدنا لقسدم كابتز حلفت عمت فلوينت نبرتو حدتي بزحات أكلات قصة فوق إلوم يوم بقندو تمهارو سرحتنيا منقسي سراويت كأزز باو سراويت نايما كان يزد أهادو كالي عبي تعدي مرحة هيمانوت أقششتي مشايخ قصة فوق إلوم يوم أما حضرتك كبابيتاتنا هي كلنا محضر كبابيتاتنا إذا ختمة بستفل عليه من قد أبزو مدب قصة فخ إلنا سلزي كابز حلفة عمت ويز حلفة عمت تكريو خلوه لو ما عمت انتي فلو نرو انت رأينا كوما وصلت كحيز كيلو كل سب تصلاو زخونه مدب كمكيادو نقحات نايتي سبت عبالك سيدا من عباي مسألو بزحلة قسن معباي كأندن أقداسن ودابة محياليو زبالاتو أنور حبرة السب قبلك سدام قوة وعراعية هالليو أم محبر نخنطف محبر قتال نايقوس قواسن مودابة نتفتات أم مكياد كم زركب بمتقاس اتعمام إن محبر المنيسترت عنا انترايز قدف سلازي كونم أبيات تمرتن تكالات منقستن أم مدباتن بمئتاو كسر حالو تقويعهم قسن معباي بقندو ودابة محياليو قاس مكياديو أفلتو زعبي نتفتات ممدابيو استفل علي من قدن نقحتنا يتسب أوانتا وأتمامتا أوانتا وأرأينا بالكسدم كله وصل زلوا بزي تسب كاب سدرابيت كاب تقول كلا قاس جنبيرو كسب سدرابيت بوجله كله زرعي نبتنا الكسدم مدبات أوانتا وزخنا تمامتا كم عبد الله نزن مكياد كا كم تزبلكو نأفلتو نايم عباي مدبات كايدا الله نوحدات أكلات رايز قدف أيقونن بب وجنا أب كبابنا نزناي أفلوطة بزعبنا لكسدم تكالات كعبيا أبيها تمرتي أما دباتن إتينيو خسار حلو يزخاخر أبان كدم إرترا حلاف أقول قلت لكسدم أتو محار أبراهام بوغانو زوبعان سبا أم نتفتات لكسدم زنا أرقس قاسا مزقيبا خمزلا بمحبار نعسرت معلتات أبستخايدن أي لكسقنم لعل الشحن ميتن كرات إدام كمتاكب أفليتوم أبزنا ناي سومون مدبنا أستاد حدا شحن 200 حدنين الدم لقيس الله مزا حلف عمد أو وراديرنا هنرغ لنا درجة دخل 300 زيادة عبيتار إلو مالتي محبر ولنتان لقيس دم زوب عن سبا نزح زوزلو أكايدا بزل على درجة كأصلنا بزل على درجة بسيوها حيال ودابه قبر بزقات أميس خواعد كنا قربنا أبزوب عن سبا دم بملقاس سرقت عالمنا نقتل بزبل تيما كاب عسان سلستان تقمتك ساب حد حدار أبنو زباتات عاد تكليزان علا برعد كولج حرش حمل مالون كرنن عوتنا يلقس دم مدبات كمتسلاسل يفلات
ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ ኣብ ሃገራዊ ሕጊ ጥዕና ከምኡውን ድሕነትን ውሕስነትን ኣገልግሎት ጥዕና ዝተኮረ ርክብ ምስ ናይ ስራሕ መሻርክቲ ከተማ ዓሰብ ኣካይዱ ሓላፊ ኣህዱ ከባቢያዊ ጥዕና ኣቶ ዓብዱሰላም ናስር ኣብ ዘቕረቦ ወረቐት ተጠቃምነት ኣገልግሎት ጥዕናን ምስፋሕ ዝካየድ ፃዕሪ ብቐንዱ ጥዕና ህዝብን ምሓዝ ካብ ዝወሃብ ቀዳምነት ዝነቅል ምዃኑ ብምጥቃስ እዚ ቀጻልነትን ውሕስነትን ዘለዎ ኣብ ትካል ጥዕና ጥራይ ብዝወሃብ ስሩዕ ኣገልግሎት ዘይኮነ ጥዕናዊ ፀገማት ኣብ ምልላይ ምክልኻልን ግብሪ መልሲ ኣብ ማሃብን ናይ ኩሉ እጃም ምስ ዝረጋገፅ ከም ዝኾነ ብሪሆም ዘጋጥም ሕማማት ግቡእን ተመጣጣንን ግብረ መልሲ ዝረክብ መስርሕ ኩልንትናዊ ጥዕና ብምኽታልን ውርፁፅን ኣድማዕን ተግባረ ስራሕ ብምትእትታውን ከም ዝኾነ ብምጥቃስ ድማ ነተርእዮን ምቁፃርን ናብ ንቡር ንምምላስን ውህደትን ዕቱብነትን ናይ ዝምልከቶም ኣካላት ከም ዘድሊ ኣዘኻኺሮም ሓላፍቲ ጨንፈር ኣቶ መሐመድ አንዋር በወገኑ ዝተፈላለዩ ጠንቅታት ዝስዕቡ ሕማማት ሞት ስንክልናን ማሕበራዊ ዘይርጉነትን ንምጉዳል ብዓብዩ ድማ ምስማር ሸቶታት ዘላቕ ምዕባለ ኣበርክቶን ምግባር ንቑሕ ተሳትፎ ከም ዝሓትት ሓቢሮም ኣማሓዳሪ ዞባ ኣምባሳደር መሐመድ ሰዒድ መንታይ ድማ ዕላማ ምሓዝ ቀርብ ማሕበራዊ ኣገልግሎታት ብሓፈሻ ጥዕና ድማ ብፍላይ ድሕሪ ምብራህ ሰግረድባዊ ሕማማት ኩን ካልእ ጠንቂ ሕማማት ክኾኑ ዝኽእሉ ተርእዮታት ንምክልኻል ምዝኽሰት ድማ ግቡእ ግብረ መልሲ ንምሃብ ዝበቅዕ ንቕሓትን ድልውነትን ክህሉ ግድን ስለ ዝኾነ ኩሉ ኣካል ኣተኩሮ ሂቡ ክሰርሓሉ ከም ዝግባእ ኣስሚሩሎም ኣብቲ ብ30 ጥቅምቲ ዝተኻየደ ርክብ ኣብቲ ጸዋርነት ፀረ ነፍሳት ውሕስነት መግቢ ከምኡውን ሕማማት እንስሳታት እትነጥፍ ኮሚቴ ውሕስነት ድሕነት ጥዕና ብደረጃ ዞባ ቆይማ ኣብ ከተማ ባጽዕ ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣምባገደም ኣብ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ድማ ቤት ትምህርቲ ማእከላይን ደረጃ ማይላፎ ናሃበርም ተማሃሮን ሸሊመን ወከልቲ የሪና እብራሂም ዑመርን ተስፋ ህይወት ወልደ ኣብዝግን ዝለኣኽዎ ጸብጻብ ልዋም ተኽሊ ክተቕርበያ ኣብ ከተማ ባጽዕ እትርከብ ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ እምባገደም ብ31 ጥቅምቲ ኣብ ዘካየደቶ ስነ ስርዓት ኣብ ሃገራዊ መልቀቂ መርመራ ሻምናይ ክፍሊ ልዕሊ 9 ሚታዊት ኣብ ሃገራዊ መርመራ 12 ክፍሊ ድማ ካብ 3 ክሳብ ሙሉእ 4 ነጥቢ ንዘምጽኡ 30 ተማሃሮ ሸሊማ ርእሰ መምህርት ቤት ትምህርቲ መምህር ዓብደላ መሐመድ ኣብ ዘስምዖ ቃል ኣብ ዝሓለፈ ዓመት ዝተገበረ ተማሃሮ ናይ ምትብባዕ መደብ ኣብ ተማሃሮ ድርኸይትን ቅዱስ ቅንን ከም ዝፈጠረ ብምጥቃስ ነተሸለምትን ወለድን የውሃና ኢሉ ሓላፊ ቤት ትምህርቲ ንኡስ ዞባ መምህር እስማኤል ሳልሕ ብወገኑ ቁጽሪ ናይቶም ልዑል ነጥቢ ዘመዝግቡ ዘለው ተማሃሮ ናይ ደቂ ኣንስትዮ ከዓ ብፍላይ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ብምሕባር እቲ ብደረጃ ቤት ትምህርቲ ዝወሃብ ዘሎ ሽልማት ኣብ መጻኢ ደረጃ ንኡስ ዞባ ንምግባሩ መደብ ከም ዘሎ ገሊጹ መጠን ምሕላፍ ተማሃሮ ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ እምባገደም ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ሻምናይ ክፍሊ 95 ሚታዊት ክኸውን ከሎ 30 ተማሃሮ ድማ ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና 12 ክፍሊ ናይ ዲግሪን ዲፕሎማ ነጥቢ ከም ዝረኸቡ ሰነዳታ የነጽር ኣብ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ነበርቲ ምሕደራት ከባቢ ተኸላቢን ማይ ዓይንን ብዝናብ ክራማት ተበላሹ ዝጸንሐ ናይ ሓመድ ጽርግያ ብወፈራ ይጽግኑ ኣለዉ ነቲ ማእቶት ዝመርሕ ዘሎ መንእሰይ ጥዑም ዝጊ ዖባየስ ነይሪና ብዝሃቦ ሓበሬታ ህዝቢ ዓድታት ሓበናት ዓዲ ባሪ ዓዲ ሕፊት እምባ ዕርባ ዳብር ዛዕረ እምበይቶን ዑና ፈርዖን ዓቕምታቶም ኣዋሂዶም ይዓምዎ ከም ዘሎ ሓቢሮም እቲ ምሕደራት ከባቢ ተኸላቢ ሓዲዳን ማይ ኣሓን ናብ ደቂ ምሓረ ዝኣቱ መስመር ብምልሻው ኣልማዕቲ ጀራዲን ፍርያቶም ኣብ ዕዳጋታት ብእዋኑን ከምቲ ዝድለን ከቕርቡ ዕንቅፋት ኮይኑ ምጽንሖ ብምግላጽ ኣገዳስነት ናይ ተሰላሰል ዘሎ ስራሕ ኣብሪዮም ተሳተፍቲ ብግድኦም ተዋሂዶም ዘሰላሰልዎ ዘሎ ዕማም ግዜያዊ መፍትሒ ስለ ዝኾነ ንነባር ፍታሕ ናይ ማሽነሪ ሓገዝ ክግበረሎም ሓቲቶም ቤት ጽሕፈት ዕዩን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ድባርዋ ኣብ ዝዓመት ጽጉማት ወገናት ገንዘባውን ዓይነታውን ሓገዝ ገይሩ እቲ ዝተገብረ ደገፍ ን119 ጽጉማት ተማሃሮ ናውቲ ትምህርቲ ንኣለይቲ ግዳያት HIV ኤድስ ድማ 144,000 ናቕፋ ክኸውን ከሎ ስድራ ስዋኣት ንተከቦም 14 ወገናት ድማ ነፍሲ ወከፎም ብ10,000 ናቕፋ ተጣይሶም ብዘይካዚ ኣብቲ ንኡስ ዞባ ዝነጥፉ ሰራሕተኛታት መንግስትን ፕሮጀክት ዓዲ ሃለውን ዘዋፅኦ 96,000 ናቕፋ ንስድራ ስዋኣት ክዕደል እንከሎ ኣብ ዓዲ እንግሊዝ ዝቕመጥ ገባሪ ሰናይ ንኽልተ ስንኩላን ኩናት ደቂ ኣንስትዮ 5,400 ናቕፋ ልኢኹም እቲ ዝተገብረ ሓገዝ ኣካል ናይቲ ብኮምን ብመንግስትን ዝግበር ሓገዛት ከም ዝኾነ ሓላፊት ቤት ጽሕፈት ወይዘሮ ጽገ ባርያ ጋብር ገሊጻ እዚ ንተማሃሮ ዝተዓደለ ናውቲ ትምህርቲ ምስ ሚኒስትሪ ትምህርቲ ብምርዳእ ከም ተተግበረ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ዕዩን ማሕበራዊ ድሕነትን ሓላፊት ኣሃዱ ጽጉማትን ተናበይቲ ጎደናን ወይዘሮ ገነት ገብረ ሚካኤል ሓቢራ ዞርኩም تعذبت قصيلو زغرب زيناتات وصاي دقيمنا نمكتالكم بخبر نعدم زينا وصاي
መንግስት እስራኤል ከተማ ጋዛ تحت ሙሉእ ከበባ ሰራዊቱ ከምዝኣተወ ኣብ ዘጋውሕሉ ዘሎን ሰብኣዊ ጉዳያት ግዚያዊ ምቁራጽ ተኽሲ ክግበር ዝቐርብ ጻውዒት እናሓየለ ምምጽኡ ተቓሊሖም ውድብ ሕብራት ሃገራት ህዝቢ ተዓቂቡሉ ዝነበረ ማዓስከራት ብዝተኻየደ ደብዳብ እስራኤል ሓያሎ በርጌስ ከም ተቐትሉ ብምግላጽ ምቁራጽ ተኽሲ ክግበር ዳግማ ይጸዊዑ በሀገራዊ ማሕበረሰብን መሻርክቲ ሃገራትን ከቢድ ጸቕጢ ዝግበረሉ ዘሎ መንግስቲ ኣሜሪካ ሚኒስትር ጉዳያት ወጻኢኡ ብዛዕባ ምቁራጽ ተኽሲ ንምዝታይ ብሰለስተ ሕዳር ናብ እስራኤል ክልእኽ እንከሎ ኢራን፣ ሶርያ፣ የመን፣ ባሕሬን፣ ሊባኖስን ዮርዳኖስን ደብዳብ እስራኤል ምስ ዘይቋርጽ ትግጭት ከስፋሕፍሕ ዝዕድም ሓደገኛ ስጉምቲ ከም ዝኾነ ደጊመን ኣጠንቂቐን ኣፈኛ ሚኒስትር ምክልኻል እስራኤል ኣብ ዝሃቦ መግለጺ ግን ጻውዒት ምቁራጽ ተኽሲ ብፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ ደጊሙ ኣነጺሩሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ዋና ጸሓፊ ሊባኖሳዊ ምንቅስቓስ ሕዝቡላህ ሓሰን ነስረላህ ንመርገጺ ሕዝቡላህ ኣብ ግጭት እስራኤልን ሓማስን ኣመልኪቱ ንፈለማ እዋን ብሰለስተ ሕዳር መግለጺ ሂቦም ሓሰን ነስረላህ መግለጺኡ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ዝኾነ ስጉምቲ ምስ ትወስድ ተሪር መልሰ ግብሪ ከም ዝወሃባ ክጠንቅቕ እንከሎ ምንቅስቓስ ሓማስ ብ7 ጥቅምቲ ልዕሊ እስራኤል ዝፈጸሙ ሃንደበታዊ መጥቃዕቲ ብፍልስጤማዊ ዓቕሚ ዝተወጠነን ዝተተግበረን እኳ እንተኾነ ምንቅስቓሱ ኣብቲ ውግእ ካብ 8 ጥቅምቲ ይሳተፍ ከም ዘሎ ኣብ ከባቢ ማእከላይ ባሕሪ ተዋፊረን ካብ ዘለዎ ዓበይቲ መራኸቢ ኣሜሪካ ክመጽእ ንዝኽእል ዝኾነ ተጻብኦ ተዳልየሙሉ ከም ዘሎ ኣነጺሮም بخلو وجن إسرائيل بتحت قيد اتياتهم نصنحت أساد حدا شيخ فلسطينيين سرحنياتات نابتي تخرجينو عدد علتاو المامي دبدب كوينو زلو شمت كازا كم سددت قليتا ميتين سمانين شوعتن هاجرات عبلو علي كيبات أنا عزلو الطباون نقداون إجدا أمريكا خلال بعبلا الدم تسويعن تن هاجرات نزاوي زغربا حف شابايتو دحورات هاجرات مال خلت حدار راب كتما نيويورك أبز كايدو الدم تناي مهاب مسرحيهم أبتا أخيبا أمريكان إسرائيل انتراي نتساويت كنتسقو أخلوا يوكرين دما دمت عكيبا تعبلا لدقف لعلسو ساعة متى تغطير زلو أجدا أمريكا خلال تغطي المفتار تراخلوا خمس خلي قلت كوانتلو تكبارا ونوتوغن أملك تحتويهم أمريكا بلعلي كيبات نعتو زلا أجدا خلال حفشا وبايتو حبرات هاجرات وعزلو لو معامت نمبل سلاسان حدن جزيم أمريكا خفشان تعتمي 50 تعتنا بلعلي كيبات نعتو بزلا قطباون نقداون أجدا ኣብ ልዕሊ ታደሰይታዊት ሃገር ከቢድ ቅልውላው ኣስዒቦ ከም ዘሎ ጸብጻባት ይርድኡ ምንቅስቃስ መራኸቢ ውግእ ኣሜሪካን ካናዳን ብማያት ደሴት ታይዋን ሰራዊት ኣብ ልዑል ተጠንቀቕ ክጸንሕ ከም ዝደፋፍኣ ህዝባዊ ሪፓብሊክ ቻይና ሓቢራ መራኸቢ ውግእ ኣሜሪካን ካናዳን ብክልተ ሕዳር በቲ ከባቢ ተኽቷኽ ክትብል ዘገለጸቶ ምንቅስቃስ ከም ዘይካየዳ ዝሓበረት ቻይና ልኡላውነታ ንምውሓስ ምድላዋታ ክትዕዝዝ እዋኑ ምዃኑ ገሊጻ ኣላ أمريكان كندا نبذ حلف ورح مسكرمون بما يدسي تايوان تختاقي من قصاص مراقب كم زكايدا ذكريهم لحد فتاميز وايت ريبابليك تشاينا ما يدسي تايوان غزيفوتا دراو لمت كم زكايدا تفلت أمريكان مشاركتان أكل ولاو جزات حزب وايت ريبابليك تشاينا بزخون الدسي تايوان زكايدو زلاوتا درا من قصاصات نتخبابي ناوتا دراون تاون كلولاو كيشمو نايكربات عزب سقاتهم قلتسون حميم دسيت تايوان مس أمريكان كالوت هاجرات معرابن تقبرو زلا كل مدياو زمدناتات مزي تقوارصو بحيل ختصنبرا كم تخيل حزباويت ريبابليك تشاينا كتتنقب صنحيا أمريكا بلعلي روسياوين تكالاتن والكسباتن حدش اقدا 5 صدقات مال خلت حدار افليطا تستوسن اقدا بقندون بانكتاتن محدرتنن علامه زغبر مخانو بيت صحفت جمجا أمريكا قليصلهم إذا حدش الجدا حسابات زدسكلن مجشاتات زعجتن كوينو نتسقوم تزخونا نت روسيا تمتعتان ملسا جبر اختبرلو مخانا عتنكي علام بيناو زي حقاو جداتاتن وتدرا متتواتن كاب كند مسارح قبللا معراب مخانو صبصابات يردو ኣብ ከተማ ኒው ደልህን ከባቢያን ተኸሲቱ ዘሎ ብከላ ኣየር ናብ ኣሰካፍ ደረጃ ክብምባሉ ምሕዳር ከተማ ብሰለስተ ሕዳር ኣብያተ ትምህርትን ክፉት ህዝባዊ መዘናግዒ ቦታታትን ክዕጾ ኣዚዙ ትብከላ ናይ ዕንትን ጎሮን ጸገማት ከም ዝሰዕብሎም ዝገለጹ ሓያሎ ነበርቲ ናይታ ልዕሊ 20 ሚልዮን ህዝቢ ዝቕመጣ ህንዳዊት ከተማ ነዚ ልሙድ ኮይኑ ዘሎ ተሪኦ ንምግታ ቅልጡፍ ስጉምቲ ክውሰድ ፀዊዖም ኣለዎም تحمل كنتات أيرن زمت معلتات كغزل كم زخيل توصل مزتا ختما نبرتي خف سعبينات المكل خال سقوم تخوزدو التحساسي بم أو راح تكمتن حدار مسنيو دهلي أبزدا وقفلات هاجر مريت حرشان مسفاح زكايد مكتسال قد قواتن سعرن كان دتنكنا إذا عمتاوي زخصت كبيد بكلام مخانيو زحبر أب سميناو إيران نبتكالت عناب زقات ما حدا قبارة بوحدو 32 سبات كم زموتو تحبيرو بزي تحدثتي والفات عصفارس أبزع قبولو مأكل بسلسة حدار زقات مبارع 16 سبات كم زغسلوس تغسوس سمزي إيران كتر موتات كزايد كم زخل أميتم
እንተን ክትባርዕ ዘነጽር ወጋዓው መግለጽ እኳ እንተዘየለ ብሕሉፍ ኣጠማምታት ዘለዎም ጉጅለታት ደይ መዲልካ ዝተበገሰ ክኸውን ከም ዝኽእል ተንተንቲ ህልው ኩነታት ሃገር ይገልጹ ኣለዉ ኣብ ኢራን ሕሉፍ ኣጠማምታት ዘለዎም ጉጅለታት ብዘካየድዎ መጥቃዕትታት ሓያሎ ሰባት ህይወቶም ከም ዝስእኑ ጸብጻባት ይሕብሩ ትማሊ 2 ሕዳር ኣብ ከማግም ከተማ ጋንዲያ ናይ እስፓኛ ዝተኸስተ ሓደጋ ባርዕ መሮር ኣከባቢያዊ ዕንወት ኣውሪዶ ትባርዕ ካብ ቁፅር ወጻእ ብምዃን ዝፈጠሮ ስጋት ሓያሎ ነበርቲ ናይቲ ከባቢ ናብ ውሑስ ቦታታት ክጉዕዙ ተገዲዶም ኣለዉ ነቲ ናብ ማእኸል ስሕበት በጻሕቲ ዝኾነ ከባቢታት ዝልሕም ዘሎ ባርዕ ኣብ ትሕቲ ቁፅር ንምእታው ሰራዊት ሓቑፋ ሃዱ መጥፋእቲ ተዋፊሩ ከም ዘሎ ተገሊጾም ኣብ እስፓኛ ተደጋጋሚ ሓደጋታት ባርዕ መሮር ከም ዝኽሰት ዝሕብሩ ጸብጻባት ሰብኣውን ዋታውን ክሳራታት ከም ዘውርድ ይጠቕሱ نسعى سدالو زينا مسنادو المزام كنت بساتو بدقملكم أبزو عن سبب زكاية زلو تعرين فتاة لكس الدم وما وسرت يحس كم زلو تقلتو أبيات تمرتن وزباتات بازعون عدو خلان بلوزات تمهارون شلمان أمنو زوا معيني وفراتات متزقان نحمد زرقاي كايدا له أب قازان سباو قدات كزيا مقراس تخصيخ قبر زغرب زاوعيت النحيلة ومزو تغاليحو ميتين سمانين شوعتان هاجرات عبل علو كيبات زن عيزلو وطباون نقداون نقاد أمريكا كل على توعين حزبوات ريبابليك تشاينا سراويتا قدام موسيقات من بدا عبل علو تكنكب كمدلو حفيرا نلو معروف 11 ساعة شعة تمشي سدالو زينا مسنادو سدازم له سلام قتالكم يا مسجد موجنا بمشت